الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم بارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. نهايتي واجب الاحترام مشائخ عظام علماء کرام ऐं मुंहिंजा प्यारा मुसलमान भाइरो अवाम अहले सुन्नत, अवां जे ख़िदमत गिरामी में ही फ़क़ीर हाज़िर आ। मूं तव्हांजे आॾो क़ुरान पाक जी हिकायत करीमा तिलावत करण जो शरफ़ हासिल कयो आहे, जंहिंजो मफ़हूम हिन तरह आहे। अल्लाह तआला जल्ल जलालू अमन वालू इरशाद फरमायो त जेको बि शख़्स हिदायत जे ज़ाहिर थियण खां पोइ अल्लाह जे रसूल जी मुखालफ़त कंदो, हिकिड़ी ॻाल्हि, ॿी ॻाल्हि मोमिननि जे रस्ते खे छॾे ॿियो रस्तो अख़्तियार कंदो, उन जे वास्ते अल्लाह ताला हिकिड़ी सज़ा मुक़ररु फरमाई आहे। नुवल्लिही मा तवल्ला, अल्लाह सी फरमाए थो हू जाॾे फिरे थो भली फिरे, असीं उनखे ओॾे फेराईंदासूं। पर उन जे लाइ अल्लाह ताला वटां सज़ा बि मुक़ररु आहे। व नुस्लिही जहन्नम वसाअत मसीरा, उन शख़्स खे जहन्नम में पहुचाईंदासूं जेका तमाम फिरण जी ख़राब जाइ आहे, जिथे मोटी ईंदो उहा तमाम इंतिहाई ख़राब जाइ हूंदी जिथे उनखे मोटायो वेंदो। उहो कहिड़ो शख़्स जेको हिदायत जे ज़ाहिर थियण खां पोइ रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी मुखालफ़त करे ऐं मोमिननि जो रस्तो फिटो करे ॿियो रस्तो अख़्तियार करे। इहे ॿ ॻाल्हियूं क़ाबिल गौर आहिनि। هر ماڻهو دعويٰ ڪري ٿو ته مان رسول الله صلي الله عليه وسلم جو مخالف ڪيئن آهيان، مان ناهيان ۽ مون کي محبوب ڪريم عليه الصلوة والسلام جو طريقو، ان واري شريعت بس مون وٽ ئي آهي. پر الله تبارڪ و تعالي رسول الله صلي الله عليه وسلم جي مخالفت ڪرڻ وارن سان گڏ ٻي به هڪڙي علامت ۽ نشاني ضروري بيان فرمائي، جيڪا عام سمجهه ۾ به اچڻ جهڙي آهي ۽ حق ۽ ناحق جي سڃاڻپ جي ڪسوٽي به آهي. اها آهي مؤمنن جو رستو ڏسڻو آ ته ڪنهن وٽ آ. جنهن وٽ مؤمنن جو رستو هوندو، يقيناً اهو رسول الله صلي الله عليه وسلم جو مخالف نه سمجهيو ويندو، بلڪ نبي ڪريم عليه الصلوة والسلام جو موافق سمجهيو ويندو. پر جنهن ماڻهو وٽ رسول الله صلي الله عليه وسلم جي غلامن، مؤمنن جو رستو ناهي ۽ مؤمنن جي رستي کي ڦٽو ڪري ٻيو رستو اختيار ڪري ٿو، پوء ڀلي هزار دفعا دعوائون ڪري ته مان رسول الله جي پاڪ سنت تي يا پاڪ طريقي تي آهيان، ان جي اها دعويٰ ڪڏهن به قبول ڪانه ڪئي ويندي. ان جي باري ۾ آئون توهان جي لاء هڪڙي حديث پاڪ عرض ڪيان، جيڪا عام علماء ڪرام توهان جي آڏو بيان به ڪندا آهن ۽ ان جو مفهوم اهو ئي آهي، امام الانبياء صلي الله عليه وسلم فرمايو آ ته يهودي 71 فرقا ٿيا، نصارا 72 فرقا بڻيا، پر منهنجي امت ۾ 73 فرقا ٿيندا. اصحابن ڪرامن پڇيو سائين انهن جو نتيجو ڪهڙو آ؟ پاڻ فرمايون 73 فرقن مان 72 فرقا جهنمي آهن ۽ هڪڙي جماعت هوندي جيڪا جنتي آ. صحابه ڪرام پڇيو يا رسول الله ان جي نشاندهي ڪئي وڃي. 72 ماڻهن جون 72 نشانيون هونديون، اهي اسان کي ياد ڪونه بيهنديون. پهرين ماڻهو جي ڪهڙي نشاني، ٻئي فرقي جي ڪهڙي نشاني، ٽئين فرقي جي ڪهڙي نشاني، 72 فرقا، 72 نشانيون ياد ڪونه بيهنديون. ڳالهه اهڙي فرمايو. حضور ڪريم عليه السلام فرمايو، بس هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان ٿو ته حق واري اها جماعت هوندي، جنهن طريقي تي توهان اڄ مون کي ۽ منهنجي صحابه ڪرام کي ڏسو ٿا، بس اها حق واري جماعت آهي. ما انا عليه واصحابي، جنهن تي آئون آهيان ۽ منهنجا صحابي سڳورا آهن، اهو ئي طريقو حق وارو آ. ۽ قرآن پاڪ به جيڪو فرمايو ته مؤمنن جو رستو ڦٽو ڪري ٻيو رستو اختيار ڪندو، ان منجهان به مراد مؤمنن جي رستي مان مراد به اهو الله پاڪ جي حبيب جي پاڪ صحابه ڪرام وارو رستو آ، جنهن طريقي کي صحابه کان بعد ۾ تابعين، ان کان پوء تبع تابعين، ان کان پوء تبع تبع تابعين ۽ ان کان پوء اولياء ڪاملين حتيٰ ڪه قيامت تائين الله جا ڪامل ولي ان تي ڪاربند رهندا رهندا ۽ اولياء الله وارو طريقو ئي حق ۽ سچ وارو طريقو آ. ائين سمجهو ته اولياء والو طريقو صحابه وارو صحابه وارو رسول الله وارو طريقو آ. اي سنت جماعت جا ڀائرو! اوهان جا تمام گهڻا ماڻهو مخالف آهن، مختلف فرقا، مختلف جماعتون، پر اسان جي واسطي جيڪو خطرو آ ۽ خطرناڪ کان خطرناڪ جيڪي شيون اسان جي لاء آهن اهي ٽي ماڻهو آهن. اوهان توجه سان انهن جي لاء ٻن منٽن ۾ منهنجي ڳالهه ٻڌو. سڀ کان پهريان اسان جي واسطي خطرناڪ اها جماعت آ جنهن جي لاء مديني واري رحمت للعالمين صلي الله عليه وسلم جن دعا ئي ڪانه گهري. خدا جي حبيب ڪريم عليه الصلوة والسلام دشمنن کي به معاف فرمايو آ. مڪي واري ڏهاڙي، فتح مڪي واري ڏهاڙي، جڏهن مڪي وارا دشمن ڏڪي رهيا ها ۽ هنن کي اهي پنهنجا ڪيتا ياد پئي آيا ته اڄ حضور جنهن کي اسان هن شهر منجهان رات جي ٽائيم تي بي ڪسي جي حالت مان شهر کان ٻاهر ڪڍي ڇڏيو هو. اڄ اهو 10,000 صحابه ڪرام جي جماعت سان فاتحانه انداز ۾ شهنشاهه بڻجي آيو آ. سياه سفيد جو مالڪ آ. 10,000 تلوارون ان سان گڏ هن. اڄ جيئن به چوندو تيئن ٿيندو. محبوب ڪريم عليه الصلوة والسلام انهن سڀن کي گڏ ڪري فرمايو، اڄ توهان کي مون ۾ ڪهڙي اميد آ؟ انهن جواب ڏنو، اڄ اسان کي منهنجا حبيب توهان ۾ اها اميد آ جيڪا يوسف عليه السلام ۾ پنهنجي ڀائرن کي اميد هئي. حضور ڪريم عليه الصلوة والسلام جي ذات فرمائن ٿا، لا تثريب عليڪم اليوم وانتم الطلقاء، اڄ مان محمد ڪريم توهان کي ميار به ڪونه ٿو ڏيان، وڃو توهان سڀ آزاد آهيو. ايڏي رحمت ۽ شفقت وارو حبيب جو دشمن کي ميار به نه ڏي، پر جڏهن محبوب ڪريم عليه الصلوة والسلام جي آڏو هڪڙو يمني مسلمان پنهنجي وطن جي لاء دعا جي واسطي عرض ڪري، يا رسول الله اسان جي ڳوٺ جي لاء دعا فرمايو، پاڻ ڪريم عليه السلام يمن ۽ شام جي لاء دعا فرمائن ٿا، اللهم بارڪ لنا في يمننا اللهم بارڪ لنا في شامنا، مولا اسان جي يمن وارن کي ۽ شام وارن کي برڪتون ۽ رحمتون نصيب فرما. انهي محفل ۾ اتفاق سان هڪڙو شخص هو، اهو به سٺو ماڻهو هوندو، حضور جي صحابه ۾ ئي هيو، پر بدقسمتي سان هيو نجد جي علائقي جو، ان کي خيال ٿيو ته مان به پنهنجي ڳوٺ جي لاء دعا گهرايان، حضور کي عرض ڪيائين قبلا اسان جي نجد جي لاء به دعا گهرو. رحمت واري نبي وري پنهنجي دعا جا لفظ دهرايا، اي منهنجا الله شام ۽ يمن وارن کي برڪت ڏي. ان کي چار ٽڪا خيال ٿيو، مون عرض ڪيو، پر منهنجو عرض قبول ڪونه ٿيو ۽ هن شخص جي لاء پاڻ ٻه دفعا دعا فرمائي چڪا آهن. وري هن ٻيهر عرض ڪيو. سرڪار دو عالم صلي الله عليه وسلم ٻئي دفعي عرض ڪرڻ تي به ائين ئي فرمايو، يا الله شام ۽ يمن وارن کي برڪت ڏي. ان جي دل ۾ وڌيڪ بار ٿيو، ڇا سبب آ رحمت وارو نبي اسان جي ڳوٺ لاء دعا نٿو فرمائي؟ عرض ڪئي قبلا مون نجد جي لاء عرض ڪيو آ. پاڻ فرمائن ٿا هنالڪ الزلازل والفتن ومنها يطلع قرن الشيطان، مان محمد ڪريم پنهنجي غيب دان اکين سان ڏسي رهيو آهيان، مون کي الله پاڪ غيب جو علم عطا فرمايو آ، اهو وقت اچڻ وارو آ جو انهي نجد جي علائقي مان هڪڙي اهڙي جماعت پيدا ٿيندي جنهن کي شيطاني جماعت چيو وڃي، جيڪا منهنجي دين ۾ تفرقو وجهندي، مسلمانن کي ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيندي. مان محمد ڪريم صلي الله عليه وسلم ان نڀاڳي جماعت ۽ نڀاڳي ڳوٺ جي لاء دعا گهرڻ جي لاء آمادو ناهيان. قربان وڃان ان رحمت واري نبي تان. 1200 سال گذريا، اها خدا جي حبيب ڪريم عليه الصلوة والسلام جي دعا جو اثر ۽ جيڪا پيشين گوئي پاڻ فرمائي هيائون يا غيب جي خبر ڏني هيائون، اها ظاهر ٿي ابن عبدالوهاب نجدي جي صورت ۾. اهو خبيث النفس ماڻهو پيدا ٿيو، جنهن معاذ الله ثم معاذ الله منهنجا دوستو امت جي اندر هڪڙو اهڙو فرقو پيدا ڪيو، جيڪي بظاهر پاڻ کي سڏائن به سني ٿا ۽ چون ٿا اسان سني آهيون، اهل سنت به چورائن ٿا پيا، پر هنن جو طريقو سموري جو سمورو مومنن واري طريقي ۽ صحابه واري طريقي کان بلڪل برخلاف آ. آء هڪڙي توهان کي عرض ڪيان ڳالهه، اتفاق سان مدينة الرسول صلي الله عليه وسلم ۾ هڪڙو نجدي هو، اسان سان هڪڙي هوٽل ۾ گڏ رهندو هو، ان سان ڳالهه ٻولهه ٿي، مون ان کي اها حديث پاڪ عرض ڪئي، ادا! تون ڪيئن ٿو فخر سان چوين ته اسان حق تي آهيون، حضور ڪريم ته نجد وارن جي لاء دعا ئي ڪانه گهري آ. هي الله جي ولي جو شهر آ، هي محمدي جماعت وارا توهان ويٺا آهيو، هن جيڪي لفظ چيا ان جو مون کي اڃا تائين ڏک آ. مون چيو مون هن خبيث سان ڇو ڳالهايو؟ مون کي چئي ته نبي ڪريم نجد جي لاء دعا ڪانه گهري؟ مون چيو نه. نجدن جي لاء دعا ڪانه گهريائون؟ مون چيو نه. بخاري شريف پڙهه، مسلم شريف پڙهه، ڪونه گهريائون. ان جواب ۾ چيو جي اسان جي لاء دعا نه گهرئي ته وري اسان کي ڪهڙو ٿو وڻي. معاذ الله، معاذ الله، ثم معاذ الله. معنيٰ جيڪڏهن نبي ڪريم اسان جي لاء دعا نه گهري آ، اسان کي دل ۾ به ان جي لاء محبت ڪانهي ڪا. معاذ الله ثم معاذ الله، الله تبارڪ و تعاليٰ اهڙي عقيدي اهڙي ايمان کان بچائي. منهنجا دوست سڀ کان اول اوهان اهل سنت والجماعت جي لاء خطرناڪ کان خطرناڪ اها جماعت آ، جيڪا نجدي، بي ادب، گستاخ، جنهن کي توهان وهابي چئو، ديوبندي چئو، اهل حديث چئو، غير مقلد چئو، اهي سڀئي منهنجا دوستو عزيزو هڪڙي ئي وڻ جون ٽاريون آهن، ٿڙ هنن جو هڪڙو آ، مختلف هنن جا ڏار آهن، پاڙ هنن جي هڪڙي آ، عقيدو هنن جو هڪڙو آ، جيڪي اهل سنت الجماعت کي ختم ڪرڻ جي پٺيان آهن. پر ياد رکو اهل سنت الجماعت کي اهي ختم ڪري ڪونه سگهندا. حق جي ٻيڙي لڏندي ضرور آ پر ٻڏندي ڪانهي. هي محمد ڪريم جي ذات جي امت جو ٻيڙو آ جنهن جو ٻيڙي هلائڻ وارو خود رسول الله جي ذات بابرڪات آ. يا رسول الله آپ چاهي دم دستگير رحمت الله. زنده باد. عزيزان گرامي اها خطرناڪ کان خطرناڪ توهان اسان جي لاء جماعت آ ۽ انهي کي توهان سڃاڻو. هميشه هميشه اسان جي علماء ڪرام اسان جي مشائخ عظام هر جڳهه تي توهان کي انهن جي عقائد کان ۽ ان جي نظرين کان آگاهه ڪرڻ جي ڪوشش ڪئي آ، تقرير جي ميدان ۾، تحرير جي ميدان ۾ هنن جا عقيدا بيان ڪري ٻڌايا ويندا آهن، انهيء جي لاء، انهيء جي واسطي ته جيئن توهان انهن کان پاڻ کي بچائي سگهو. خدا کان دعا آهي الله تعاليٰ توهان کي اسان کي انهن کان بچائڻ جي توفيق نصيب فرمائي. پهرين اها جماعت آ جيڪا توهان ۽ اسان جي لاء خطرناڪ آ. ان کان بعد ۾ اهل سنت جماعت جي خلاف ٻي جماعت آ جنهن کي توهان اسان رافضي چوندا آهيو، رافضي، شيعا، انتهائي خطرناڪ خطرناڪ جماعت آ. انهن وٽ هڪڙو اهڙو هٿيار آ، بظاهر انهي هٿيار جي ذريعي ماڻهن کي پاڻ ڏي متوجه ڪندا آهن ۽ پوء ڪي ڪي ويچارڙا ماڻهو جن کي سمجهه نه هوندي آ، هوندا سني هن، هوندا عاشق هن، هوندا محبت وارا هن، بي ادب ڪونه هوندا هن، پر هن محبت جي غلبي مان هن کان فائدو وٺندا هن. هو اهل بيت اطهار جي محبت جي دعويٰ ڪندا آهن، پوء ڪڏهن ڪڏهن اسان جا ماڻهو وري چوندا آهن، يار ڪهڙا به آهن، ڪجهه به آهن پر ويچارن کي اهل بيت سان ڏاڍي محبت آهي. پوء ان محبت جي ظاهري بظاهري ان محبت جي دعويٰ ۾ توهان کي ڦاسائي ڇو ته مسلمان کي فطرتي طور رسول الله سان ۽ آل رسول سان محبت آ ۽ مسلمان کي هجڻ کپي. منهنجو ته ايمان آ جنهن جي دل ۾ آل رسول ۽ رسول الله جي محبت ناهي هو مسلمان ئي ڪونهي ڪو. پر پوء هو توهان کي محبت اهل بيت جي رنگ ۾. اهڙيون اهڙيون ڳالهيون ڪوڙيون ٻڌائيندا آهن، خاص طور سان اوهان کي ائين چوندا آهن ته ابوبڪر، عمر ۽ عثمان، ابوبڪر، عمر، عثمان اهي نبي ڪريم عليه الصلوة والسلام جي اهل بيت سان پيار ڪونه ڪندا ها، محبت ڪونه ڪندا ها، انهن جو حق به غصب ڪري ويا، انهن جو حق به کائي ويا، ڪڏهن ڳالهه ڪندا ته ڪرسي کسي ويا، ڪڏهن ڳالهه ڪندا ته سائين هنن کان باغ کسي ويا، ڪڏهن ڪهڙي ڳالهه ته ڪڏهن ڪهڙي ڳالهه. مسلمان محبت جي انداز ۾ صحابه ڪرام کان بدظن ٿيندو رهندو آ ۽ هو توهان کي غلط ڳالهيون ٻڌائي، غلط عقيدا ٻڌائي اوهان کي اسلام کان، صحابه کان، نبي پاڪ جي دين کان پري ڪرڻ جي ڪوشش ڪندا آهن، تنهنجي ڪري جيڪڏهن انهن جا عقيدا بيان ڪيا وڃن ۽ مان علماء ڪرام جي هيتري جماعت موجود آ هتي اڄ مان هر هڪ عقيدو بيان ڪونه ٿو ڪري سگهان پر مان علماء کي اپيل ضرور ڪندس ته پنهنجي خطبن ۾ پنهنجي جمعن ۾ پنهنجي عيدن ۾ پنهنجي مواعظ ۾ جٿي به ڪو موقعو ملي ان جماعت جي عقائد کان مسلمانن کي واقف ڪن ۽ ٻڌائن ته اهي اهل بيت جي محبت جي خالي دعويٰ ڪندا آهن، حقيقت ۾ جيڪڏهن اهل بيت جو حبدار آ ته سني مسلمان آ. اهل سنت و جماعت پنهنجي نمازن ۾ جيسيتائين نبي ڪريم عليه الصلوة والسلام جي. اهل بيت اطهار ۽ نبي ڪريم تي درود ناهي پڙهندو، اسان جو ايمان آ، اها اسان جي نماز ئي اڌوري هوندي آ. التحيات کان بعد ۾ نبي ۽ آل نبي تي اسين درود پڙهندا آهيون ۽ اهو درود پڙهڻ اسان جي لاء ثبوت ۽ نشاني آ، اسان جي ايمان جي علامت آ، پر هنن جا جيڪي خطرناڪ عقيدا آهن محبوب جي صحابه ڪرام جي باري ۾، جن کي الله پاڪ قرآن ڪريم ۾ ساراهيو آ. رب العالمين جي ذات بابرڪات انهن جي لاء فرمايو آ، مان هن کان راضي آهيان، هو مون کان راضي آهن. الله تبارڪ و تعاليٰ جي ذات ان کي اتقيٰ، تمام وڏو متقي ۽ پرهيزگار سڏيو آ. رب العالمين جي ذات بابرڪات انهن جي لاء فرمايو الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله باموالهم وانفسهم اعظم درجة عند الله واولئک هم الفائزون. اهي منهنجي حبيب جا صحابي جن مصطفيٰ تي ايمان آندو، حضور ڪريم سان گڏجي جهاد ڪيائون، مال به خرچ ڪيائون، جان به خرچ ڪيائون. خدا تعاليٰ فرمائي ٿو اعظم درجة عند الله، انهن جو درجو الله پاڪ وٽ تمام وڏو آهي. حالانڪ خدا پاڻ سبحان ربي الاعليٰ سبحان ربي العظيم جو مالڪ آ، پر اهو پاڻ فرمائي ٿو اعظم درجة عند الله، ان محبوب جي غلامن جو مان الله پاڪ وٽ تمام وڏو درجو آ. ۽ اڳتي الله تعاليٰ فرمائي ٿو اولئڪ هم الفائزون، اها ڪامياب جماعت آ. هاڻ جنهن جي الله سائين صداقت بيان ڪري، سچائي بيان ڪري، اعظم درجن وارو چوي، الله تعالي هن کي دنيا ۽ آخرت ۾ چوي ته هو مون کان راضي، مان ان کان راضي. ۽ هڪڙو ماڻهو توهان کي نه قرآن نه حديث ائين قصا ڪهاڻيون ڪوڙا ڳالهيون ٻڌائي اوهان کي نعوذ بالله محبوب ڪريم جي صحابه کي نعوذ بالله محبوب جي ٻچڙن، اهل بيتن ۽ صحابه جو دشمن ثابت ڪري، اوهان ان کي چئي سگهو ٿا تنهنجي دعويٰ لک دفعا ڪوڙي آ، اسين تنهنجي دعويٰ کي ڪونه مڃينداسون، اسين اها ڳالهه مڃينداسون جيڪا الله جي قرآن ٻڌائي آ، الله جو قرآن چوي ٿو ته مصطفيٰ جي صحابه جو الله پاڪ وٽ وڏو شان آ. پر ان سان گڏ قرآن پاڪ ائين به چئي ٿو ته محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم، محمد ڪريم الله جو رسول آ، پر والذين معه جيڪي نبي پاڪ سان گڏ هن. الحمدلله توهان سني مسلمان سمجهي سگهو ٿا گڏ هن، جيڪي منهنجي حبيب جي زندگي ۾ ته گڏ ها، پر عالم برزخ ۾ روضه رسول ۾ گنبد خضرا ۾ به مصطفيٰ سان گڏ آهن. اوهان سڀن جي دل ۾ محبت آهي سهڻي قلندر شهباز جي؟ زور سان چئو. جيڪڏهن ڪنهن اسان جهڙي مسڪين غريب کي قلندر شهباز جي پيرانڌيء ۾ جاء ملي پوي، چئو سبحان الله. سندن روضي جي ڇانو ۾ ڪٿي ڪنڊڙي ۾ جاء ملي پوي، اوهان ڇا چوندؤ؟ چوندو ته واهه جو هن جا ڀاڳ ٿيا جو ٻڏيء جا ٻيڻا ٿي ويا. هيو ته ڪجهه به ڪونه پر سهڻي قلندر جي پاڙي ۾ ستو پيو آ. پر خدا جو قسم آ برابر قلندر سائين جو روضو شاندار آ، پر رسول الله جي ذات بابرڪات جي روضي تان قلندر جهڙي روضن جهڙا ڪروڙ روضا قربان ڪري ڇڏيان. انهي محبوب جي روضي شريف ۾ انهي حبيب ڪريم سان گڏ ستا پيا هن جو قرآن چوي. توهان کي اٿاريو ويندو. منهنجا دوستو عزيزو! ان مان معلوم ٿيو ته ابوبڪر، عمر جيڪي مصطفيٰ سان گڏ ستا پيا هن، يقيناً قرآن جي فيصلي مطابق انهن جي جسم واري مٽي به رسول الله جي روضي مان کنئي وئي آهي. ۽ اهو محبوب جو روضو جنهن تان سڄو جهان قربان ڪري ڇڏيان. انهن جي باري ۾ جيڪي الله تعالي فرمائي والذين معه محبوب سان گڏ هن اشداء علي الڪفار ڪافرن تي سخت پر رحماء بينهم پنهنجا پاڻ ۾ کير ۽ کنڊ پاڻ ۾ انتهائي رحيم ۽ مهربان. الله چوي ته وڙهيل ڪونه ها، هڪڙو موالي توکي چيو ته وڙهيا ها. الله جو قرآن چوي پاڻ ۾ ٺهيل ها، هڪڙو بي دين بي نمازي اهو توکي جاهل چوي ته پاڻ ۾ دشمني ڪندا ها. تون انهيء جي ڳالهه کي ديوار تي اڇلي هڻ، ان کي چئو تون هزار دفعا ڪوڙو آن. الله جو قرآن سچو آ، محمد ڪريم جا صحابي پنهنجا پاڻ ۾ کير ۽ کنڊ آ. محبوب ڪريم جي وصال شريف کان صرف 6 ڏهاڙا بعد ۾، 6 ڏهاڙا بعد ۾. هڪڙو ڪتاب آهي مناسڪ جي موضوع تي البحر العميق جي نالي سان ستين صدي جي وڏي هڪڙي جيد عالم حنفي عالم جو لکيل آ، اهو حوالو پيش ڪري ٿو ته محبوب ڪريم جي وصال مبارڪ کان ڇهن ڏينهن کان پوء سيدنا ابوبڪر پنهنجي گهران نڪتا ته مان محبوب جي روضي شريف تي حاضري ڏيان. حضرت صديق اڪبر چند قدم هليو، انهي ساڳئي ارادي سان ته مان به نبي ڪريم جي روضي تي حاضري ڏيان، حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه اهي به نڪتا. اڳ ۾ حضرت ابوبڪر نڪتو آ، پٺيان حضرت علي ٿو اچي. حضرت علي کي محسوس ٿيو ته منهنجي پٺيان ڪو اچي ٿو. حضرت ابوبڪر پوئتي نهاريو ته پٺيان حضرت علي المرتضيٰ شير خدا هيو. بحر العميق وارو بزرگ لکي ٿو ته حضرت ابوبڪر صديق بيهي رهيو، بيهي حضرت علي المرتضيٰ کي سلام ڪيائين ۽ سلام ڪري عرض ڪرڻ لڳو، اي پيارا علي! مان حبيب جي روضي شريف تي وڃان ٿو، اوهان به شايد اهو ارادو ڪيو آ. حضرت علي فرمايا، ها منهنجو به اهو ارادو آ. حضرت صديق اڪبر چوي ٿو ته منهنجي خواهش آ توهان اڳيان هلو ته مان توهان جي پويان هلان. سني سبحان الله ته ڪانه ڪيئي. هي صديق جي محبت ڏس. حضرت صديق اڪبر رضي الله تعالٰي عنه علي المرتضيٰ کي فرمائن ٿا، عرض ڪن ٿا، توهان اڳ ۾ ٿيو. حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، توهان جي مهرباني، اوهان مون کي اڳ ۾ ڪيو ٿا، انهي جي ڪري جو مان رسول الله جو نياڻو به آهيان، رسول الله جو سئوٽ به آهيان، رسول الله جي اهل بيت ۾ به آهيان، اوهان منهنجو قدر ڪري مون کي چئو ٿا اڳ ۾ هل، پر مان به ابوبڪر اکين وارو آهيان، مون هن پنهنجي اکين سان ڏٺو، مون هن پنهنجي ڪنن سان ٻڌو. آخري ٽائيم تي بلال عرض ڪرڻ آيو، يا رسول الله! نماز جو ٽائيم ٿي ويو آ، نماز ڪير پڙهائي؟ ته منهنجي آقا ٻنهي جهانن جي سردار فرمايو پي، مان علي به موجود هيس، غير حاضر ڪونه هوس، بيمار به ڪونه هوس، چڱو ڀلو به هيس، پر مون پاڻ رسول الله کان ٻڌو، فرمان پيا، مروا ابا بڪر، ابوبڪر کي چئو ته مسلمانن کي نماز پڙهائي. صديق، مصطفيٰ جي ذات جنهن جوان کي پنهنجي زندگي ۾ مصلي تي بيهاري اسان سڀني صحابن کي پويان نماز پڙهڻ جو حڪم ڪري، علي کي حق ناهي جو مان ان جي اڳيان هلان، اڳ ۾ تون هل ته تنهنجي پٺيان مان هلڻ جي لاء تيار آهيان. يا رسول الله حق چاريا. دم دستگير احمد. عزيزان گرامي، عزيزان گرامي، هاڻي هو چوي تون اڳ ۾ هل، هو چوي تون اڳ ۾ هل، صديق فرمائي توهان اڳ ۾ هلو، علي المرتضيٰ فرمائي توهان اڳ ۾ هلو، انهي جو حل ٻيو ڪير به ڪونه هو، ٻنهي پنهنجا پاڻ ۾ هٿ ملايا، هٿ ملائي ٻئي گڏجي رسول الله جي روضي ۾ حاضر ٿيا. ان مان اندازو ڪيو ته محبت ڪيتري هئي صحابه ڪرام کي، تنهنجي ڪري اها ٻي جماعت آهي جيڪا توهان کي اسان کي ويڙهائڻ چاهي ٿي ۽ توهان جي دل مان صحابه جي بلڪ دين جي بلڪ اسلام جي محبت کسڻ چاهي ٿو. منهنجا دوستو امام شافعي کان ڪنهن ماڻهو پڇيو آ. امام شافعي ڏي خبر، هي جيڪي صحابه ڪرام کي گهٽ وڌ ڳالهائين ٿا، انهي جي باري ۾ توهان ڪهڙي فتويٰ ٿا ڏيو؟ امام شافعي اهڙي ڳالهه ڪئي آ، اهڙي ڳالهه ڪئي آ، جيڪا سونهري حروف سان لکڻ جهڙي آ. امام شافعي رحمة الله عليه فرمايو، رسول الله جيڪو دين آندو، توحيد آندئون، رسالت آندئون، نماز، حج، زڪوات، روزا، مڪمل دين اسلام، جنهن جي لاء الله تعالي فرمايو، اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا، اهو الله جي حبيب جيڪو دين آندو، ياد رکو انهي دين جا شاهد مصطفيٰ جا صحابي آهن. ڪير هن سنيو توهان به چئو ڪير شاهد آهن زور سان چئو ڪير شاهد آهن دين جا. الله جي قرآن ۾، الله جي حبيب پنهنجي حديثن ۾ جيڪو دين آندو، ان جو ڪنهن جي آڏو پيش ڪيو، اهي صحابه ها. امام شافعي رحمة الله عليه فرمائي ٿو، مان ان رافضين جي لاء، شيعن جي لاء ڪجهه ڪونه ٿو چوان، بس ايترو چوان ٿو ته اهي چاهين ٿا، انهن جي مرضي آ ته جيڪي دين جا شاهد هن، ان شاهدن کي ڪوڙو ڪيو ته دين پاڻ ئي ڪوڙو ٿي ويندو. پر امام شافعي فرمائي ٿو ته محمد جو دين به سچو آ، دين جا شاهد به سچا آهن. اهي پنهنجا مٿا پٿرن سان هڻي ڀڃي ڇڏيندا، ٽڪر ڪري ڇڏيندا، پر اهي ڪامياب ڪونه ٿيندا، ان شاء الله تعالي الله جيڪو وعدو فرمايو آهي سو خدا پاڪ پنهنجي دين کي ڪامل فرمائي ڇڏيندو. اها خطرناڪ جماعت آهي توهان جي لاء اسان جي لاء، ان کان به بچو. ٽين جماعت آخر ۾ معذرت سان عرض ڪيان، سني، سني، بابا مان سني آهيان. بابا مان وهابي ڪونه آهيان، مان شيعو ڪونه آهيان، صحابه ڪرام کي مڃيندو آهيان، پر منهنجا دوستو عزيزو جيڪو حضرت امام اعظم ابو حنيفه رضي الله تعالٰي عنه جو مسلڪ آ، امام شافعي جو مسلڪ آ، امام مالڪ جو مسلڪ آ، امام احمد بن حنبل جو مسلڪ آ، امام غزالي جو مسلڪ آ، امام جلال الدين سيوطي جو مسلڪ آ، پيرن جي پير عبدالقادر جيلاني جو مسلڪ آ، حضرت خواجه شهاب الدين سهروردي جو مسلڪ آ، حضرت عثمان مروردي جو مسلڪ آ، پوري دنيا جي اولياء ڪرام جو مسلڪ آ، حضرت پير سيد سيد محمد راشد روضي ڌڻي جو مسلڪ آ، حضرت شاهه صدر الدين رحمة الله عليه جو مسلڪ آ، حضرت خواجه پير عبدالغفار شاهه صاحب جو مذهب آ، عرب و عجم جي علماء جو مسلڪ آ، اهو اهو ئي مسلڪ آ ته محمد ڪريم جي صحابه ۾ سڀني کان افضل ابوبڪر صديق آ. الله اڪبر يا رسول الله حق چاريا دم دستگير رحمة الله عليه. ۽ تمام علماء جو اهو مسلڪ آ، پوري دنيا جي غوثن، قطبن، ولين جو مسلڪ آ، جهڙي نموني سان خلافت آ، چار خليفا ها، جيئن ترتيب خلافت جي آ، اها ئي ترتيب فضيلت ۽ افضليت جي آ. هڪڙا اهڙا به سني اٿو، جيڪي سنيت جي رنگ ۾ اوهان کي انهيء رستي کان ڦيرائڻ جي ڪوشش ڪندا آهن. اوهان ياد رکو، پنهنجي مسلڪ کي بچائڻ جي ڪوشش ڪيو. اهي توهان جي لاء، اسان جي لاء، مسلڪ سني جماعت جي لاء خطرناڪ ماڻهو آهن. ان خطرناڪن کان پاڻ کي بچايو. ان شاء الله تعالي سني متحد آ ته خدا جو قسم آ محبوب ڪريم جي امت جو ٻيڙو پار آ. جاگ اٺي هين اهل سنت گونج اٺا يي نعرا هي دور هٽو اي دشمن ملت پاڪستان همارا هي. ان شاء الله العزيز هي قلندر جي نگري آ. اوهان مختلف علماء کي ڏسو، مختلف مشائخ عظام کي ڏسو، اسان جي پوري سنڌ جا مشهور پيران عظام، اسان جي سنڌ جا مشهور علماء ڪرام، اسان جي پوري علائقي جا مشهور نيڪ ۽ صالح شخص اڄ هن قلندر شهباز جي نگري ۾ هن اسٽيج تي متفق آهيون ۽ متفق ٿي ڪري اعلان ڪيون ٿا ته اسان سنت جماعت ۾ ڪنهن به قسم جو ڪو اختلاف ڪونهي، اسين سڀ متحد آهيون، سڀ هڪ آهيون. الله پاڪ جي قرآن پاڪ جو به حڪم آ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، الله جي رسي کي مضبوطي سان پڪڙيو، فرقا فرقا نه ٿيو، ٽولا ٽولا نه ٿيو. اوهان کي الله تعالي ڪرم ڪري توهان کي هڪڙي جماعت سهڻي جماعت بنايو آ. ۽ حضرت قبلا اسان جي سنڌ جو مرڪزي جماعت اهل سنت جو امير مفتي ابن مفتي حضرت علامه و مولانا صاحبزاده مفتي محمد جان نعيمي دامت برڪاتهم العاليه ۽ ان جا رفقاء ڪار هزار ها مبارڪن جا مستحق هن جن رات ڏينهن جاکوڙي قلندر شهباز جي شهر ۾ اهل سنت الجماعت جو هي عظيم الشان اجتماع گڏ ڪيو. عوام گڏ ٿيڻ اها آسان ڳالهه آ. آسان ڳالهه آ پر هيترا پير، هيترا مولوي، هيترا مفتي، هيترا عالم، هيترا الله. الله جا ٻانها هڪڙي جاء تي گڏ ڪري اهو ثبوت فراهم ڪيو آ قبلا مفتي صاحب ته سنت جماعت وارا اڳ ۾ به هڪ ها، اڄ به هڪ آهيون، انشاء الله قيامت تائين هڪ هونداسين. اوهان غلط پروپئگنڊا ۾ ڪڏهن نه ايندا ڪيو. سنيو! اوهان کي سبق ڏنو ويندو آ. مان پنهنجي مختلف جلسن ۾ اها هميشه ڳالهه ڪندو آهيان. هي اجتماعي پروگرام آ انهي ۾ به عرض ڪري ڇڏيان. مان هميشه اها ڳالهه ڪندو آهيان ته ماڻهو توهان کي چوندا آهن بابا هي فلاڻي پير جو مريد آ. بابا هي فلاڻي جماعت سان وابسته آهي. بابا هي فلاڻي پير جو مريد آ. هي فلاڻي پير جو مريد آ. بابا هي فلاڻي جماعت پير وارن جي جماعت جو جلسو آ ايڏهن نه وڃجو. هي فلاڻي پير جا مريد آهن انهن جي جلسي تي نه وڃجو. ايڏهن نه وڃجو هي فلاڻا آهن. مان ٿو چوان خبردار اهو به توهان کي ماڻهو ڌوڪو ٿا ڏين پيا. منهنجا دوستو ائين کڻي سمجهو ته پاور هائوس هڪڙو آ. اهو مديني شريف ۾ گنبد خضراء جو مالڪ آ. انهي پاور هائوس مان مختلف برانچون آهن. منهنجا دوستو برانچون نڪري پوري ملڪ ۾ پکڙيون پيون آهن. ڪا منهنجا دوست لائين تا پاور هائوس جي بغداد ۾ اچي ٿي. ڪا پاور هائوس جي لائين قلندر شهباز وٽ اچي ٿي. ڪا اها پاور هائوس جي لائين منهنجا دوستو عزيزو پير جو ڳوٺ روضي ڌڻي رحمت الله وٽ اچي ٿي. ڪا سوئي شريف ۾ اچي ٿي، ڪا ڀرچونڊي شريف ۾ اچي ٿي، ڪا قمبر شريف ۾ اچي ٿي، ڪا ڪٿي اچي ٿي، ڪا ڪٿي اچي ٿي. اهي الله پاڪ جي محبوب جي فيض جا مرڪز هن. منهنجا دوستو مرڪز هڪڙو ئي آ. هي توهان جي آڏو بتيون ٻرن ٿيون، اوهان نظر ڊوڙايو، ڪا سفيد بتي آ، ڪا ڳاڙهي بتي آ، ڪا اڇي آ، ڪا ڪهڙي ڪلر جي آ. پاور جو رنگ هڪڙو ئي آ. پر بلب آهن مختلف رنگن وارا، اتي انهي بتيء جو مختلف رنگ اچي ٿو. محبوب ڪريم عليه الصلوة والسلام جو فيض هڪڙو آ، پر اهو هڪڙو فيض ڪٿي ڪهڙو نظر اچي ٿو، ڪٿي ڪهڙو نظر اچي ٿو. اهو مختلف رنگ جهڙا شيشا هوندا، ان شيشي ۾ اهڙو نظر ايندو. توهان سڀني اولياء الله جو ادب ڪيو ۽ سڀني پيرن جي جماعت کي پنهنجي جماعت سمجهو. خبردار جيڪڏهن توهان جي زبان مان اڄ کان پوء اهو لفظ نڪري ته هي فلاڻي پير جي جماعت آ، هي فلاڻي پير جي جماعت آ، ائين نه چئو، ائين چئو ته هي سڀ محمد مير جي جماعت آ. اهي پير به محمد مير جا غلام هن ۽ مصطفيٰ جي در جا خادم هن، جيڪي نبي ڪريم جي در جي دعوت ڏين ٿا. منهنجا ڀاء! توهان کي ٻڌايان، سهڻي لطيف فرمايو آ، ڪسر ايڪ، در لک، ڪوڙي تنهن کي ڳڙکيون. ڪسر چئبو آ ماڙي کي. ڪسر معنيٰ ماڙي. چئي ٿو ڪسر ايڪ، ماڙي هڪڙي آ، در لک، ان ماڙيء کي لکين در آهن. ڪوڙي تنهن کي ڳڙکيون ۽ ڪروڙين ان ۾ وري ننڍڙا ننڍڙا روشندان ڳڙکيون هن. انهيء ماڙيء ۾، انهيء ماڙيء ۾ جنهن کي لک در هن، ان ماڙيء ۾ جنهن ۾ ڪروڙين ڳڙکيون هن، انهيء ماڙيء ۾ توهان جو اسان جو سردار آمنه جو لال محمد ڪريم ويٺو آهي. شاهه صاحب فرمائي ٿو، پوء جي ڏانهن ڪيان پرک، ته تي ڏانهن ساجن سامهون. اوڀر وارو اوڀاران ڏسندو، اتر وارو اتران ڏسندو، اولهه وارو اولاهان ڏسندو، ڏکڻ وارو ڏکڻان ڏسندو. اهي اولياء الله مشائخ عظام جون دربارون محبوب کي ڏسڻ جا رستا آهن، مختلف طريقا آهن ۽ سڀني جو مرڪز محمد ڪريم صلي الله عليه وسلم جي ذات آهي. اي سنيو! جيڪا به شيء توهان کي اسان کي متحد ڪري سگهي ٿي اها اها ئي شيء آ ته اسان رسول الله جي ذات بابرڪات جي ذات تي متفق ٿيون. اهي مشائخ، اهي پير، اهي دربارون، اهي درگاهون سڀ اسان جون هن، سڀ اسان جا هن، سڀ اسان جا پيشوا هن، سڀ اسان جا روحاني رهبر هن، پر اهي سڀ اسان کي رسول الله جو دڳ ڏسن ٿا. اوهان سڀني جو فرض هتي هجي ته جٿي به يا رسول الله جو نعرو ڏسيو ان جڳهه تي ائين گڏ ٿي وڃو جيئن پروانو بتيء تي گڏ ٿي ويندو آهي. پروانو عاشق بتيء جو آ، بتي ٻرندي ته پروانو ايندو آ. سني عاشق به يا رسول الله جي نعري جو آ. پوء جتي يا رسول الله جو نعرو گڏ هوندو، اتي سڀ سني گڏ ٿيندا. پوء نقشبندي هجن، قادري هجن، سهروردي هجن، چشتي هجن، اويسي هجن، ڪهڙي به طريقي سان تعلق رکن، پر سڀني جو اهو ئي نعرو هوندو آ، يا رسول الله ڪي نعري سي هم ڪو پيار هي. جس ني يي نعرا لگايا اس ڪا بيڙا پار هي. مان توهان کان معذرت سان اجازت گهران ڇا جي ڪري ته شايد متان مون توهان جو ٽائيم زياده ورتو هجي يا ممڪن آ ڪنهن کي ڪا پنهنجي نه ڳالهه سمجهڻ جي ڪري ڳالهه ناگوار گذري هجي. والله بالله منهنجو ڪو به مقصد ڪونهي ڪو. ڪو به ٻيو مقصد ڪونهي ته ڪنهن جي ڪا دل آزاري ٿئي، منهنجو صرف مقصد اهو آ ته سنين کي سنيت جو پيغام ملي، هي عظيم الشان اجتماع جيڪو پوري سنڌ جو نمائنده اجتماع آهي، انهي ۾ توهان جي آڏو اها ڳالهه ڇڏي ٿو وڃان ته توهان صرف ۽ صرف هڪڙي ڳالهه کي مد نظر رکو، ڪهڙي به بزرگ سان توهان جو تعلق آ، سڀ بزرگ اسان جي اکين جو نور هن، پر اوهان جي دل ۾ اها ڳالهه هجي ته هي رسول الله سان ڪيتري قدر عشق ۽ محبت ڪرڻ وارو آهي. الله تعالي منهنجي به حاضري قبول فرمائي. اوهان هيترن سارن بزرگن جي زيارت نصيب ٿي آهي. الله تعالي منهنجي گناهن جو ڪفارو بڻائي. رب ڪريم جي ذات اهل سنت کي هميشه هميشه انهي پليٽ فارم تي متحد رکي جيئن اسان اڄ گڏ آهيون، قيامت جي ڏهاڙي به رسول الله جي پٺيان يا رسول الله جو نعرو لڳائي جنت ۾ روانا ٿي وڃون. وما توفيقي الا بالله واخر دعوانا.